السلام عليكم. اليوم راح نشوفوا le chapitre de la thermodynamique. ماهيش le chapitre كامل mais une partie اللي هي le premier principe. D'accord. راح نبداو ب des généralités لازم تعرفوهم. واش هما؟ Premièrement, la définition de la thermodynamique. C'est l'étude de l'échange. W, c'est le travail, اللي هي une énergie mécanique, et la chaleur Q qui est une énergie thermique entre le système et le milieu externe. D'accord. واش معناها؟ هي دراسة تبادل بين الطاقة الميكانيكية اللي هي العمل le travail et طاقة حرارية اللي هي la chaleur Q بين le système et le milieu externe. درك نشوفو واش معناها système واش معناها milieu externe. Alors, c'est la science des transformations de la matière et de l'énergie. واش معناها؟ العلم تاع التحولات بين المادة والطاقة. D'accord. هذا تعريف. نروحو le système. C'est une partie de l'univers sur laquelle on veut réaliser une étude. Tout le reste s'appelle le milieu externe. واش معناها؟ Le système هو زعما أي جزء من الكون راك تدرس فيه سموه système. Par exemple, bouteille d'eau, أي حاجة، ترموس، أي حاجة ندرسو فيها نسموها un système، نظام. الحاجة اللي خاطية معناها اللي بقات قاع sauf هذا le système هي le milieu externe. D'accord. Un système ouvert واش معناها؟ L'échange de l'énergie et de la matière. واش معناها؟ كاين تبادل طاقوي ومادي. واش معناها؟ كاين يصرى تبادل بين هذا ال système و le milieu externe في الطاقة. معناها ممكن هذا ال système يكتسب طاقة ولا يفقد طاقة، ممكن يكتسب معناها المادة اللي فيه تزيد ولا تنقص، هذا معناها تبادل. Le système ouvert كاين les deux échanges d'énergie et de matière. D'accord, هذا ouvert. Un système fermé واش معناها؟ Échange d'énergie mais pas de matière. هذايا le système fermé. Échange d'énergie mais pas de matière. D'accord. وأخيرا un système isolé معزول. Pas d'échange ni d'énergie ni de matière. في ال isolé ما كانش تبادل لا تاع طاقة لا تاع مادة. في ال fermé l'échange تاع l'énergie mais la matière والو. في ال ouvert كاينين في زوج. D'accord. روحو les grandeurs d'état ولا les variables d'état. Sont des grandeurs physiques directement mesurables ou non décrivant le système. هما مقادير فيزيائية نقدروا نقيسوها مباشرة كما نقيسو درجة الحرارة ولا حاجة هاك، وكاينة اللي ما تتقاسش مباشرة منها تتحسب ولا تستنتج. D'accord. Décrivant le système توصف هذا ال système. مثلا P la pression, la masse, la température. D'accord. هذونا les grandeurs d'état ولا les variables d'état. L'état d'un système, c'est l'ensemble de valeurs des grandeurs d'état d'un système à un moment donné. اش معناها l'état d'un système؟ زعما هي حالة هذاك النظام، هي هذاك المقادير اللي حكينا عليهم قبيل les grandeurs d'état mais à un moment donné، زعما في لحظة معينة، هي l'état d'un système. عندنا نوعين في les grandeurs: les grandeurs intensives et les grandeurs extensives. نبداو ب les grandeurs intensives, sont indépendantes de la quantité de matière. واش معناها؟ مستقلين عن la quantité de matière، ما يتعلقوش بها. Par exemple, P و T, la température ما عندهاش علاقة ب la quantité de matière, d'accord? نروحو les grandeurs extensives, sont additives. واش معناها additives؟ نقدروا نجمعوهم. Par exemple, كيما V كي يكونوا عندنا زعما on a mélangé V1 مع V2, V total تكون المجموع تاعهم, d'accord? هذه معناها additive. Proportionnelle à la quantité de matière، تتعلق بكمية المادة، كيما V le volume, M la masse, N la quantité de matière في حد روحها, d'accord? هذا مكان هذونا les grandeurs extensives. On continue. La fonction d'état, c'est une fonction qui relie des grandeurs physiques اللي هما par exemple P ou T ou V, les grandeurs physiques, mais elle ne dépend pas au chemin suivi. Elle a une relation avec l'état initial et final du système. واش معناها؟ وقت نقولوا على une fonction باللي راها une fonction d'état كي ما تكونش تتعلق بالمسار المتبع، معناها تتعلق بال l'état final, l'état initial برك, d'accord? نقولوا عليها une fonction d'état, d'accord? On écrit df في la dérivée, df pour la fonction d'état. معناها كي تكون عندنا fonction d'état بدا نكتبو زعما la dérivée تاعها، نكتبوها هاك df، ياك؟ Et نكتبو هذه d rond f pour les autres fonctions. اش معناها؟ كاين ياسر كيشوفوا هذا الرمز وهذا يقولوا واش الفرق. Normalement هذا هو الفرق، انه كي تكون fonction d'état نكتبو d، كي ما تكونش fonction d'état نكتبو هذا, d'accord? Exemple, عندنا U, c'est l'énergie interne, S, l'entropie. L'entropie من بعد نشوفوه le deuxième principe, mais l'énergie interne نشوفوها شويه هكا. H, c'est l'enthalpie, F, l'énergie libre, G, l'enthalpie libre. هذونا ce sont des fonctions d'état, d'accord? اش معناها des fonctions d'état? Elles ne dépendent pas au chemin suivi, d'accord? يتعلقوا بالحالة الابتدائية والحالة النهائية برك. نشوفوا W اللي هي le travail و Q, la chaleur, ne sont pas des fonctions d'état car elles dépendent au chemin suivi. شنو نسموهم هذونا؟ Fonction de parcours ولا de trajectoire، معناها يتعلقوا بالمسار, d'accord? Une fonction d'état est une différentielle totale exacte. قال باللي les fonctions d'état هذون ce sont des différentielles totales exactes. واش معناها une différentielle totale exacte؟ باش تكون f x y, f x y، واش معناها؟ F mais دالة بمتغيرين x و y، باش نقولوا عليها une différentielle totale exacte لازم يتحقق واحد الشرط. الشرط هو أنه تكون المشتقة الثانية ل f x y لا. du rond x du rond y تساوي المشتقة الثانية ل f x y على لازم تحقق هذا الشرط. دركي كاين اللي يشوف هذه العبارة البسطها وكيف كيف، mais كي يشوف المقام هنا du rond x du rond y du rond y du rond x يحسبهم كيف كيف، mais هاد الكتيبة ماهيش كيف كيف. Alors دوكي كي نكتبو حنايا هكذاك هذه واش راه معناها؟ معناها هكذاك. واش معناها هذه؟ واش تروح دير؟ دالة f نشتقوها قبل بالنسبة ل y، ياك خلاص انا اشتقيناها ولقينا العبارة، ديك العبارة اللي لقيناها نزيدو نشتقوها بالنسبة ل x، d'accord. هذه هي. وهذه العبارة واش معناها؟ du rond a x y لا du rond y du rond x، واش معناها؟ معناها مشتقة f. واش معناها هذه الكتيبة؟ نشتقو الدالة f قبل بالنسبة ل x، خلاص لقينا العبارة، هذيك العبارة نزيدو نشتقوها بالنسبة ل y، d'accord. إذا لقينا هذه العبارة تساوي هذه العبارة، هذه الدالة f نقولو عليها une différentielle totale exacte، d'accord. نديرو un exemple على كاش دالة، par exemple f x y égale alors راح نشوفو هاد الدالة f est-ce que راها une différentielle totale exacte ولا non، d'accord. نبداو نحسبو الجهة الأولى. هاد الكتيبة واش قلنا معناها؟ هي نروحو هاد الدالة f نشتقوها بالنسبة ل y قبل، معناها هاد الدالة نشتقوها بالنسبة ل y، واش معناها؟ نعتبرو ال x ثابت، هذا ثابت معناها راح بال zéro، مشتق y مربع هي 2 y زائد x fois y، x ثابت. واش معناها؟ واش par exemple كيما 5 x شنو مشتقها 5، معناها ثابت في المتغير، مشتق هو ذاك الثابت. هنا كيف كيف، المتغير هو y والثابت هو x، المشتق هو x، d'accord. donc هذه هي نروحو نزيدو نشتقوها بالنسبة ل x. تاع هاد العبارة واش تخرج؟ منها y المرة هو اللي نعتبروه ثابت، هذه ثابت zéro، مشتق ال x واحد، معناها الجهة الأولى راها تساوي الواحد، d'accord. درك نروحو نخدمو الجهة الزاوجة. كنا نخدمو هذه الجهة الزاوجة، هذه واش معناها؟ معناها هذه الأولى تروح مع وحدة du rond هذيا، وال x تروح مع الزاوجة كيما هاد الكتيبة، d'accord. نخدمو قبل، نشتقو قبل بالنسبة ل x، معناها du rond f على du rond x تساوي، نشتقو بالنسبة ل x، معناها y هو الثابت، مشتق x مربع هي 2 x، y مربع ثابت zéro راحت، x y كما قلنا قبل، x هو المتغير، y هو الثابت، من المشتق هو الثابت اللي هو ال y. OK نروحو نزيدو نشتقو هذه بالنسبة ل y، معناها نديرو هاد العملية. قلنا نشتقو بالنسبة ل y، واش معناها؟ ال x ثابت، معناها الثابت هذا راح بال zéro، مشتق ال y واحد، خرجوا كيف كيف. Alors هذه هي ال F، نقدروا نقولوا عليها une différentielle totale exacte. D'accord. حقيقة باش نكون صريحة، يعني هذه ما مانيش عارفة واش يديروا بها في ال thermodynamique، je sais pas، بالك في les cours الجايين ممكن اللي مازال ما قريناهمش. يعني اذا كاين واحد منها عارف استخدامها هنايا ينورنا معاه s'il vous plaît. نروحو دركي la pression. Elle est due aux nombreux chocs d'atomes ou molécules avec les parois du système. العلاقة تاع la pression هي P تساوي القوة على مساحة. هاد la pression قالك راها زعما ناتجة عن تصادمات تاع الذرات ولا الجزيئات مع les parois، الجدران تاع le système هذا. D'accord. هي كاين تصادمات ما بين الذرات ثاني، mais نهملوها، ما نعتبروهاش. D'accord. La pression نقولو سببها هو تصادمات les atomes مع les parois. علاقة قلنا الضغط هو القوة على المساحة. الوحدة هي باسكال. باسكال شراه يساوي؟ هو نيوتن على المتر مربع. علاه؟ نيوتن تاع القوة، متر مربع تاع المساحة. هذا la pression عندها ياسر les unités، عندها ال bar، l'atmosphère، pascal، milli-mercure. علاقة بيناتهم: 1 atmosphère هي 1 بار، هي 10 قوة 5 باسكال، هي 760 milli-mercure. D'accord. هادونا jusqu'à maintenant كاع راهم des généralités برك، مازال ما بديناش في ال thermodynamique معنا. La température est une mesure indirecte de degré d'agitation des particules du système qui ne sont jamais au repos mais en vibration permanente. معناها قال لك هذه الحرارة هي قياس غير مباشر لدرجة التذبذب ولا تاع جزيئات النظام. واش قال ثاني؟ قال هذو الجزيئات تاع النظام ما همش في راحة، ما يكونوش في راحة، mais في ذبذبة دائمة. D'accord. T بالكلفن هي T بالسيليسيوس زائد 273. هذه نعرفوها normalement من lycée، deuxième lycée je pense. D'accord. في ال thermodynamique نخدمو بالكلفن، attention. التعريف تاع une transformation: c'est la modification de grandeur d'état des systèmes en résultant des échanges d'énergie et de matière. التحول هو تغير تاع المقادير تاع الحالة تاع ال système، ينتج عليها ولا هي ناتجة التبادل الطاقة والمادة. D'accord. هذه هي transformation. معناها les classifications de transformation، عندنا زوج انواع من la classification selon deux critères. عندنا réversible و irréversible. واش معناهم؟ Réversible هي infinitésimale، quasi statique زائد lente، بطيء يكون réversible. Au départ d'un état d'équilibre stable, on peut inverser le sens de la transformation. نشرحوا هذه معناها réversible. Infinitésimale، quasi statique و lente. ايش معناها؟ يسرى ببطء شديد وكأنه ثابت. Quasi statique معناها شبه ثابت. D'accord. يسرى ببطء شديد لدرجة أنه تحسبوا كاع واش راه يسرى une transformation. D'accord. Tellement بطيء. Au départ d'un état d'équilibre stable, peut inverser le sens de la transformation. معناها كي نلحقوا l'état d'équilibre، حالة التوازن، يقدر يتعكس، معناها يعاود يبدا من جديد mais في le sens inverse تاع le sens الاول. Par exemple, la transformation الاولى تكون le sens الاول يكون رايح هاك، A زائد B عندنا gamma C زائد thêta D. كي يكون réversible يقدر يرجع في هذا le sens, d'accord? الخاصية تاعو واش هي؟ انه la pression intérieure تساوي la pression extérieure au long de la transformation. هذه pression intérieure, pression extérieure واش هما؟ نديرو une enceinte هنايا، نجيبو بيستون ياك، لداخل راه كاين une matière. دركي هاد الجزيئات هذونا راح يديرو des chocs هنا، معناها une pression يسموها P intérieure، وهذا البيستون ثاني من الفوق راح يدير une pression extérieure, d'accord? هاد ال pression intérieure, pression extérieure راح يكونوا كيف كيف طوال هذا التحول, d'accord? هذه منين جات P intérieure, P extérieure؟ هذا هما، extérieur هو هذا اللي الفوق، intérieur هو هذا اللي تحت, d'accord? هذه قيدوها P intérieur égale P extérieur في la transformation réversible. نروحو transformation irréversible. Brusque, spontanée, ne peut pas inverser le sens de la transformation. مفاجئة، تلقائية، ما تقدرش تعكس le sens، معناها كي يعود رايح في هذا الاتجاه هذا الاول، هذا الزوج ما يكونش كاين، ما يقدرش يرجع للتحول هذا، ما يقدرش يتعكس. الخاصية تاعو P extérieur تساوي P final, d'accord? هذه هي ال P intérieur égale P extérieur, P extérieur égale P final، نحتاجوهم من بعد, d'accord? هذه هي في ال réversible وهذه هي في ال irréversible. هذه هي la classification الاولى. عندنا une autre classification اللي هي les transformations à paramètres constants. اش معناها؟ كل مره نثبتو un paramètre ونشوفو التحول كيفاش يكون على حساب هذاك البارامتر الثابت, d'accord? Transformation isochore. Iso، وين ما نشوفو كلمة iso معناها كيف كيف ولا حاجة ثابتة ولا. Isochore معناها ال volume ثابت, d'accord? Isochore, volume ثابت، ولا نسموها ثاني transformation de la loi de Charles. Charles هو اللي معناها اكتشف هذه الحاجة. Transformation isochore اش معناها؟ تكون V constante, d'accord? عندنا حنا القانون تاع les gaz parfaits، PV égal، انا درك نشوفو les gaz parfaits اش معناها، PV nRT، nR نقرا فيها ب l'anglais و بال français تخلطت، pas un problème. PV égal nRT. دركي كي تكون V constante، حنا نحكو عندنا زعما deux états: P1 V1 T1, P2 V2 nRT2. V constante واش معناها؟ V1 هي ال V2 ياك, d'accord? واش معناها؟ درك كان نجيبو هذا T منا وهذا T منا، باش تكون P1 sur T1. ندو ال V من هنا، n R على V. تحت كيف كيف P2 sur V2 égale n R sur V2 T2 partout. قلنا V1 هي V2، أنا نقدرو نكتبوها V وخلاص، راهم كيف كيف. n R على V، n R على V، معناها كيف كيف. اش معناها؟ هذه تساوي هذه وهذه تساوي هذه، معناها هذه تساوي هذه، d'accord؟ معناها هذه وهذه راهم كيف كيف. اش معناها؟ P1 sur T1 égale P2 sur T2. هذه هي العلاقة الخاصة ب une transformation isochore. اش راح يكون ال diagramme تاعها؟ كيفاه هذا diagramme؟ هو P بدلالة V، نسموه diagramme de Clapeyron. هو P égale F لي V. واش معناها ال P بدلالة V؟ في هذا le cas راح يكون، قلنا V constante، معناها ما تبدلش، ال P تتبدل. V constante اش معناها؟ طول قيمة واحدة وخلاص، هي هذه. راح يكون هاك V constante، d'accord؟ درك نشوفو une transformation isobare ولا هي تاع Gay-Lussac. Isobare واش معناها؟ Pression constante، isobare، d'accord؟ Pression égale constante. نديرو كيما قبل: P1 V1 égale nRT1، P2 V2 égale nRT2. بركي ال P هي اللي constante، معناها P1 و P2 كيف كيف، ياك؟ نجيبو هاد T1 منا وندو ال P1 من هنا، باش تبقى V1 sur T1 égale n R sur P1، وتحت كيف كيف égale n R P2. قلنا P1 و P2 راهم كيف كيف، معناها نقدرو نخلوها P وخلاص، راهم كيف كيف. n R على P، n R على P كيف كيف. واش معناها؟ هذا الكسر يساوي هذا الكسر. واش معناها؟ V1 على T1 égale V2 sur T2. هذه هي العلاقة المميزة ل une transformation isobare، d'accord؟ هي تقدروا ما تحفظوش هاد العلاقات، معناها تعاودوا تجبدوهم هاك بنفس الطريقة، d'accord؟ يعني انا من المشجعين تقيد كيفاه جات وما تقيدهاش في روحها، معليش. الرسم تاعك كيفاش يكون لهاد transformation isobare؟ قلنا pression constante، معناها V ممكن تتبدل، عندها قيمة، mais ال P ثابتة عند قيمة معينة، d'accord؟ نروحو ل une transformation isotherme. Isotherme واش معناها؟ Température constante، والله هو تاع Boyle-Mariotte، d'accord؟ هذونا في ثلاثة شفناهم في ال lycée، في la deuxième année. هذونا القوانين في الغازات المثالية. نروحو ل T constante. قلنا واش معناها؟ نديرو كيما قبل، معناها T1 و T2 كيف كيف، معناها نقدرو نحو T هذه ال un منا و deux منا كيف كيف. P1 V1 تساوي nRT، P2 V2 تساوي nRT، كيف كيف. معناها P1 V1 تساوي P2 V2، P1 V1 تساوي P2 V2، d'accord؟ قلنا les constantes T ماهيش ال P وماهيش ال V، معناها راح يكون عندنا هنا بيان عادي، ماهوش مش معناها عمودي ولا افقي كيما قبل، puisque ماهيش ال P اللي ثابته وماهيش ال V اللي ثابته. معناها عندنا V1 وعندنا V2، عندنا P1، عندنا P2، d'accord؟ P1 مع ال V1، P2 مع ال V2، راح يكون هاك، d'accord؟ هذا راه منحني، معناها هاك مش مستقيم، d'accord؟ Transformation adiabatique اش معناها؟ Adiabatique. تسمى كان transformation adiabatique directement تجي Q égale à 0 في بالك. D'accord. هذه la transformation adiabatique واش معناها بالعربية؟ تحول الكظوم ولا الكظيم ولا حاجة هكا. D'accord. معناها Q égale à 0 معناها ما كانش تبادل حراري. D'accord. شوفوا التمثيل تاعو كيفاش يجي داير. يجي هاك diagramme de Clapeyron toujours PV عندنا V1 V2 P1 P2 راح يجي هاك. D'accord. يشبه شوية ال transformation thermique في التمثيل يعني. Mais نقراو واحد ال remarque واش تقول le gaz se refroidit et la pression chute plus vite dans la détente adiabatique qu'une détente isotherme. واش معناها كي يكونوا عندنا deux transformations، واحدة adiabatique واحدة isotherme، في la transformation adiabatique la pression راح تقل اسرع من la transformation isothermique. واش معناها في التمثيل كيفاش نلقاوهم؟ هذه adiabatique، هذه adiabatique، ال isothermique راح نلقاوها فوقها. D'accord. هذه ال isothermique. واش معناها كان يمدلو لنا هاك un diagramme هاك يقول لك واش يمثل واحد منحنى واحد منحنى اثنين، فها PV. هذه راح تكون تحتاني هو ال adiabatique، la détente adiabatique. Détente معناها تمدد على تمدد، puisque ال P راها تنقص في القيمة، ها هاي تهبط تنقص ال P، mais ال V تزيد. التمدد حقه شنو؟ الحجم يزيد الضغط ينقص. Détente هذه adiabatique، تحتاني adiabatique والفوقاني isothermique. D'accord. نكملو هذونا les transformations قضاو. Les gaz parfaits. Pour dire qu'un gaz est un gaz parfait, ses particules doivent avoir les caractères suivants. معناها الجزيئات تاع هذا الغاز لازم تكون عندهم الخصائص هذه باش نقولوا عليه راه un gaz parfait. واش لازم يكونوا؟ Des particules n'ont pas de dimension, ils n'occupent aucun volume. Alors le volume d'un gaz parfait est le volume de son enceinte. اش معناها هذه الهضره؟ الجزيئات تاع هذا الغاز زعما نقاط، ماهمش ما يدوش حجم. D'accord. ما عندهمش ابعاد، ما يشغلوا حتى حجم. واش معناها واش يكون حجم الغاز؟ Par exemple لو عندنا هنايا هذه l'enceinte فيها un gaz، الغاز نرمزولو هاك، في الحقيقه راهم des points برك. حجم هذا الغاز هو حجم هذا l'enceinte. الخاصيه الاخرى le choc contre la paroi est élastique. اش معناها؟ EC conservée، معناها الطاقة محفوظة، ما تضيعش الطاقة في les gaz parfaits. D'accord. معناها كي تضرب هذيك الجزيئة في la paroi ما تضيعش طاقة. Il n'y a pas d'interaction entre les particules، ما كانش تجاذب بين les particules، ما كانش روابط بين les particules. D'accord. Je pense راح نحبس هنا، مش راح نكمل هاد les titres parce que les informations راهم ياسر في هاد la vidéo، راح تتخلط يعني. ان شاء الله تفهموهم مزيان باش الفيديو الجايه تعودوا عارفين واش راني نقول. D'accord. خاطر شو كان نكمل دركي مع هاد la vidéo راح تتخلط لكم. ما تكونوش شادينهم هذونا très très bien، ولازم هذونا les notions de base لازم يكونوا عندكم. D'accord. Et merci.